اوهان نالو ڇا اٿئي؟ ابا منهنجو بچڻ. ڪنهن جي زال؟ محمد يعقوب جي. ذات ڪهڙي اٿو؟ وڏا هي لطف علي ڀنڊ. ڪٿان جا آهيو؟ وڏا ڀنڊ. وڏا ڀنڊ؟ ها. پيچون کان؟ نه پرتي لطف علي ڀنڊ. لطف علي ڀنڊ. ها. هي ڪنهن هاريو اٿو تيزاب تنهن مٿان؟ ابا هي منهنجا ڀاء ۽ ڀائٽيا. ڪهڙا ڪهڙا آهن؟ بس اهي غلام حسين، مجيد، امداد، نثار، ضمير، ستار. ٽين تان تيزاب هاريو آ؟ هو ته تيزاب وانگي مون کي ته لڳو ته منهنجا هي سڙي ويس. ها. ڇو هنيائين توهان کي تيزاب؟ تيزاب هي مون کي اڳ ۾ ڌمڪيون ڏنيون هيون ته ٻني جو حصي تان هٿ کڻ نه ته مارينداسين. ها. پوء مان وڏيرن کي دانهن ڏني، وري چي وڏيرن کي دانهون ڇو ٿي ڏئين؟ انهيء تي پوء انهن کي اها ڪاوڙ هئي، پوء انهيء انهيء تان مون کي ماريو اٿن. ٻني جي حصي تان. ٻي منهنجي دشمني ڪانهي. ڪٿي گهر ۾ ڪي جي معنيٰ؟ نه نه مان اچان پئي دادو مسافر خاني ۾. ڪهڙي مسافر خاني ۾؟ او وڏا ڀنڊا آهن جتي اسان جي ڳوٺ تي. ها. اتي مون ٻاهر تان کي ها بوتل هنئين تان کي ٿيلي ۾ هو؟ بوتل بوتل هئي. اڇا. مان چيو پاڻي ٿن مون کي ڪهڙي خبر. آيا ته بس ائين ڳالهائيندي ڳالهائيندي مان جيئن ويٺي هيس هٿ پير گڏائي ويٺي هيس هي هاري ويا هاري ويا ته ڪجهه پيرن تي لڳي ڪجهه هٿن تي پر سڙي ويس. پوء مان پاڻ ئي ڦٿڙي ڦٿڙي آيس ماڻهو ڪونه هو. ها پاڻ ڀڄي ويا. مسافر خاني جي پويان انهن جي ٻني آ. ها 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 سڳا سڳا ها پنهنجي ٻني ۾ وري ڀڄي ويا. ها. نالو ڇا اٿئي؟ ابا منهنجو بچڻ. ڪنهن جي زال؟ محمد يعقوب جي. ذات ڪهڙي اٿو؟ وڏا هي لطف علي ڀنڊ. ڪٿان جا آهيو؟ وڏا ڀنڊ. ها نه پرتي لطف علي ڀنڊ. ها. ڪنهن هاريو اٿو تيزاب تنهن مٿان؟ ابا هي منهنجا ڀاء ۽ ڀائٽيا. ڪهڙا ڪهڙا آهن؟ بس اهي غلام حسين، مجيد، امداد، نثار، ضمير، ستار.